السلام علیکم، welcome to my channel. اے دوستو، یہ ایک سمپل نیو ڈیزائن ہے، گلے کی ڈیزائن ہے، جو آپ لوگ آسانی سے بنا سکتے ہیں اور بڑوں اور بچوں کے لیے بھی بنا سکتے ہیں۔